نشف ما نشف، ضاق قلبي نطبعك ذهب، ترخص واغليك واحبك، ترخص واغليك واحبك، ترخص واغليك واحبك. انا متعود عليك هواي يا سولة ساكت، يا سولة ساكت. السلام عليكم ورحمة الله وبركاته، شلونكم؟ ان شاء الله زينين. اليوم والله متوجهين رايحين نصيد سمك على البحر قريب يمنا هنا. جهزنا السنارات، لبسنا ملابس مال الصيد، وان شاء الله نصيد. ادعونا ادعونا ان شاء الله، ادعونا يا رب. اي شباب، جيت بهذا المكان وقفت، قلت لازم اصور لكم هنا الاجواء. شوفوا ما شاء الله غروب الشمس، شوف هذا الزرع كله اصفر، هاي منا يسمون الدهن، والبداية يحطون بنزين للسيارات من هذا الدهن يحطونه وتمشي على الدهن. ما شاء الله، شوف القمر شلون طالع. اي شباب، راح نجهز السنارة وجينا لهذا المكان. شوفوا ايش قد حلو، الناس كلها واقفة هناك ويصيدون. يلا خلينا نجهزها ونرجع لكم. شباب جهزنا السنارات، اهم شيء فلاح جاهز. اوه جاهز، جاهزين جاهزين على اخر اليوم انا. يلا نتوكل على الله، نشيلها ونروح. عفنا السيارة هنا، ننزل جوا ونصيد. بس قولوا يا الله. نسحب شوية شوية. يا شباب ما مستعجلين. الجو ولا غلطة، خبر ما فليح. بعدني محالي حالي. يمكن راح اذب هناك ورا. وين؟ والله ممكن اشوفها ثواني. اذب هناك، خليني اجربها والله. والله لونها سبيسي. والله حسيت بشيء. يا الله بسم الله. اكلتها وراحت. يا والله. والله. شلون دارسين يرد الروح. بدت غروب الشمس، الشمس قامت تنزل. بهالاجواء الحلوة الصيفية. صدنا سبيتا. يا الله. انت طلعت انت. نجيب لك الناس واقف. ما جاي. لا فلتت. لا. شيل شيل شيل. فلتت، واقف واقف واقف، نجيب هاي. تبتي. هاي اول سمكة، الحمد يا لله. الله، بسم الله. قتلها قتلها. لا لا، خليها تموت شيء زين. صوفين سبيتا. هاي حلوة ما شاء الله، تنوكل طيبة مو؟ بالعكس سبيتا تقطع. والله. بوسه. حطها هنا على صفحة. تعال حطها. لا تطير. يا شباب، جبنا هذا الكرسي حطينا هنا وشاي ورقي، وهاي شنو فليح؟ هذه ما شاء الله. بدي اكله وشوفه blueberry. لو والله نشوفه جيفلر. بس بالسويد موجود، ماكو بغير مكان. بس هذا احلى شيء طبعا، تدري ولا لا؟ لان المعمل البوجن اسمه ماكو من يسوي اشكال انواع الصمون الديليكاتيس. الريحة تطلع تخبل. هو فرن كل شيء يسوي. En torsk jag! ما شاء الله. اي والله det här Kolla den här, det här är fisk. Ja, jag tror jag vet varför Anton. اسمه Lite lätt. شو اسمه ده؟ ماكريل. Kolla den här räkan. Oh. Värsta spettan jag kan få med den räkan grabbar. والله خطه حلوه يا سيدي يا bro، vi har alltid بس Fiska med dem, kom lägg dem på er ton, wallah. Var är du? نقول بسم الله ونشمر، بسم الله، يا الله يا رزاق يا كريم. هو كلش عالي شباب اليوم. نسحبها لا تروح وياها. Det är sill då, va? Håll den nere. Nej, nej, nej. Nej. Jag fyller inte den. Jag säger ingenting helt nu. Håll den nere. Han fick något. Alltså grabbar, säg ingenting nu. طيح عمانه كلش. مظلمة الدنيا، شوف الغروب الشمس ما شاء الله. فلاح بشر، ماكو بعد؟ يمكن بيها ترى هي تصدق. اليوم الله رزقنا بس سمكة واحدة. الحمد لله. الحمد لله. طلع العشاء هناك عفناها. بس والله منظر حلو، جو دافي يخبل. ترى قبل شوية كانت هوا هي عالية. بس هسه لا. كنا نشمر منا تروح منا. اي صحيح.